Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va préparer ensemble un petit goûter. J'espère que cette recette vous plaira. أزول في الأول عسلامة نون سلام على فيديو بوساكك نداف بخير وعلى خير. هاك نتوالي مسا قد نخدم ان بتي كوتي غادي تخممت إوراون كنت سي فيت في اون بلوس يتفقد اشكيت ذاك تفغ المولينو غنستخدم لو بابي كويسون إوا كنو يتنتظر هذه نستخدم لو بابي كويسون المولي السعمث. Je prends mon moule, je mets le papier cuisson en premier. Là, je prends 2 pâtes feuilletées. لقيت فرصنات les pâtes feuilletées. هتولي مشات الخدمة. لقيت عندي غاد اللي ختم زواروث. Ensuite, je rajoute la pâte à tartiner. لقيت عندي غسنو le chocolat soufflé. Ensuite, أسنانو la pâte feuilletée نيثي السناث soufflé. كنيس تولي مدي la vidéo. Je rajoute la deuxième pâte feuilletée dessus, comme vous le voyez. Là, j'ai allumé le four à 180. شعل راسي الفور 180 وكنا ذي حمو. دقا عندي غتكزما كي كني تولي مد لي بوند نورمال ولتي نتمقراي تهراوانين ولتي ترقاقين. Voilà, je coupe des bandes. هذا كني تولي مذاكي غتطفى غترولي غتدورا غتخمرا كي قامت الجيك غتسرسا سفلى البلاطوينو. فوالا جو لاس روغاردي دقا كنت غتولي من لا فيديو اثنا تواليم يتفهمم كلش هاثاي تفرنمت يتسوسويمت كان انسي تسويت هاثاي. Je prends un jaune d'œuf si vous voulez rajouter un peu de lait. لقيت افرزنين تملات ما فهمت سالهم شي طوحو يفكي غنعدي غنكون ذهناك وكيجيني لا طاغتي كي سوفلا هاكني تواليم تفقداش كيت بور لو غوتي كيجي يوث دقيقة تشعمت لاباط فيتي غخام شي النوتيلا تخدم مثي وراون كنت تتصفرح مثراون كنت بوغ ان غوتي هاثاي مي غير تخمم كيجيني غتسالم الفور تبوكني 20 à 25 minutes, ça dépend le four. Voilà, la cuisson à 180, à peu près 20 à 25 minutes. Il faut la surveiller. Voilà. Après, il faut la laisser refroidir et on rajoute dessus le sucre glace. Le sucre glace. هذا يمشي يدفع تفرد ما شاء الله هثان bien présentable. انا عداتي دنجزم يا توالي ماذا عجبوني د لا فيديو يقني غدو يستوثر سلو بارطاج سلو لايك ان كومونتير يدي صفراحن كل فريد يمكن ياوني دينيغ جاكون ذي لهنا تلويث الا فيديو نظن ما يبغاو حنين ثاني ميرث نوني من قميذي ارمي تقال لا فيديو Si cette vidéo vous a plu, n'hésitez pas à liker, à partager et à vous abonner à ma chaîne et activer la petite cloche pour recevoir mes prochaines vidéos. À très vite sur ma chaîne. Je vous laisse regarder la suite.